بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين يا رب العالمين. مارا درستا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، مئے مرچیگیں موضوع صحابی جلیل انت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انت۔ ما آئی ءِ یک مختصریں تعریف بیان کن انت۔ اے صحابی جلیل، اشیا اے لقب دیگ بی راوی الاسلام، راوی السنہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت ءِ راوی۔ حدیث ءِ روایت کنوک، تمام سنت ءِ راوی جو اولی نمبر ءَ انت، آ حضرت ابو ہریرہ انت رضی اللہ تعالی عنہ۔ چی واسطہ اولیگ انت؟ واجہ مبارکیں سنت ءِ گیشتریں حدیث اے صحابی جلیل ءَ روایت کتگاں۔ آئینی تعداد چنچک انت، انی دیمترا انشاءاللہ کیت انشاءاللہ۔ اے صحابی جلیل ءِ کنیہ انچو کہ شمئے دیما ظاہر انت، پہ ہمے نام ءَ مشہور انت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ چی واسطہ اشیا اے کنیہ دیگ بیتا، آ ہم انشاءاللہ دیمترا سنن ترمذی شریف حدیث تہا کیت۔ بلے اشیا حقیقی نام چی انت؟ ما فقط اے صحابی جلیل ءَ، بلکہ ما گیشتر شم تہا اے صحابی جلیل ءَ پہ ہمے کنیت ءَ زاننت، پہ ہمے نام ءَ زاننے۔ لیکن اشیا حقیقی نام چی انت؟ اشیا حقیقی نام کئے؟ تو اے صحابی جلیل اسلام ءِ تہا چوشیں یک نامے نے کہ آئی تہا اختلاف بیتا، انچو کہ اے صحابی جلیل نام تہا اختلاف انت علماء کرامانی۔ پرچا کہ علماء کرامانی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نام متعلقہ ہمے وڑا اختلاف انت کہ علماء کرامانی سی قولاں، یکے گوشتہ نامی فلانی، یکے گوشتہ نامی فلانی، یکے گوشتہ نامی فلانی۔ لیکن جو مشہور تریں نام اے صحابی جلیل ءِ، پہ ہمے نام ءَ گیشتر مشہور انت، حضرت عبدالرحمن ابن صخر الدوسی رضی اللہ تعالی عنہ۔ تو اے صحابی جلیل ءِ نام ما زانت، نی ما زانیں کہ چی واسطہ اشیا اے کنیہ دیگ بیتا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اور اے کنیہ کیا بستا؟ انچو کہ سنن ترمذی شریف ءِ حدیث ایں، امام ترمذی رحمت اللہ علیہ اے حدیث ءَ وتی کتاب سنن ترمذی شریف تہا ذکر کنت، کتاب المناقب تہا، باب مناقب ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ شاگردے، نام انت عبداللہ ابن رافع المدنی۔ آ جست کنت وتی استاد ءَ، گوشتے، لما کنیت ابا ہریرہ؟ یقینا لما کنیت ابا ہریرہ؟ ترا چی واسطہ اے کنیہ دیگ بیتا؟ اے نام ترا چی واسطہ بندگ بیت؟ مطلب، ترا پرچہ اے نامش بستا؟ تو استاد وتی شاگرد ءَ جست کن کہ آیا تو چہ من نہ ترسے؟ تئی دل تہا یک ہیبتے نی منی واسطہ؟ تو یک قسم وا شاگرد ءَ گوشتی کہ رب العالمین ءِ قسم ایں کہ من دل تہا تئی واسطہ ہیبتے ہا۔ ہمے وڑا صحابہ کرام رب العالمین ءَ ہیبت داتگاں سبحانہ و تعالی۔ تو رندا سبب ءَ ذکر کنت، گوشی چی واسطہ منا اے نام دیگ بیتا، منا اے نام بستگ بیتا، من سرا چی واسطہ اے نامش بستا؟ گوشتی کہ کنت ارعی غنم اہلی، من وتی لوگ مردمانی آ پس کہ مئے کرا بیتگاں، مئے لوگ پس بیتگاں، من ہمے چارینتگاں۔ اور منی گورا یک کسانیں پشکے بیتا۔ شپ ٹیما ما اے یک درچکے گورا ایر کتا۔ وہدے کہ سہب بیتگ، سہب سرا اے منی ہمراہ بیتا، اے پشک کسانیں منی ہمراہ بیتا، گوں من لیبی کتا۔ تو لوگ مردماں وہدے کہ اے منظر باز رندا دیتا کہ دائما اے کسانیں پشو منا گون انت، منی ہمراہ انت، تو من شگما لیبایاں، تو منا اے نامش بست۔ لہتے دگہ علماء کرام گوشتا کہ اے کنیہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بستا، لیکن اشتہا نظر استیں۔ پرچا کہ ظاہر حدیث ہمیں کہ سنن ترمذی شریف حدیث ایں، آ ہمیں چیز دلالت کنت کہ اے جو کنیہ انت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آ لوگ مردماں بست، نہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بستا علیہ الصلاۃ والسلام۔ اے صحابی جلیل کدی اشیا اسلام قبول کتا؟ اشیا اسلام پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہفتمی سالہ قبول کتا۔ ہجرت ہفتمی سالہ قبول کتا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم روگایا جنگ خیبر نیمگا۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم روگا جنگ خیبر نیمگا، تو اے صحابی جلیل ہمودا گون کپت گوں، مطلب جنگ خیبرا شرکت ہوں کو اشیا۔ تو اے صحابی جلیلا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما 4 سال گوازینتگ۔ پندا واجہ فانی دنیا یلا دات علیہ الصلاۃ والسلام۔ لیکن اے فقط ہمیں چاریں سالانی گوما ہوں، اے صحابی جلیل چنچو علم یاد کتا۔ یک بلاہیں عالمے بیتگ، یک بلاہیں فقیہے بیتگ رضی اللہ تعالی عنہ۔ صحیح بخاری تہا کہ صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتی واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتی، گوشتی واجہ من چہ تو باز حدیث گوش داراں، بلے من بیحال کناں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وتی ردائے، ہما ردا کہ اشیا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہمیں ردا کہ گوراتی، گوشتی ہمشی دامنا دیما بکن، ابسط رداءک، وتی رداء دامنا دیما بکن۔ گوشی ما دامن دیما کو ہمے رداء۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اشتہا فغرف بیدیہ فیہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دامن تہا چیز مان کو۔ اللہ اعلم، علماء کرام گوشاں کہ من نزاناں اے چی تا، واجہ اشتہا چی مان کو۔ پد رندا واجہ گو کہ ضمه الی صدرک، اے رداء بزیر گوں وتی سینہ لگائین۔ ضم چہ مراد چنے گلائش انت، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اے رداء بزیر گوں وتی سینہ لگائین۔ ضمه الی صدرک، تو گوشی کہ انچو کہ من واجہ گوشتگا، ما ہمے وڑا کو۔ آئیا چہ رند گوشی، فما نسیت شیئا بعد، اشیا چہ رند ما واجہ چہ ہر چیزے واجہ حدیث گوش داشتا، پدا ما بیحال نہ کتا۔ و ہمے وڑا اے صحابی جلیل کرامت تہا اے چیزا علماء کرام ذکر کننت، انچو کہ سنن ترمذی شریف حدیث ایں، یک عظیم کرامتی صحابی جلیل واسطہ۔ گوشی کہ ما اتکاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا، منا لہتے نا گونا۔ من گو واجہ اے نایاں بزیر و رب العالمین چہ دعا بلوٹ کہ رب العالمین شان تہا برکت نازل بفرمائینی، شان تہا برکت مان بکا سبحانہ و تعالی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے نا چما زرتا، منی کرا چہ نائی زرتا۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا لوٹے چہ رب العالمین کہ یا رب العالمین شان تہا برکت نازل بفرمائین، شان تہا برکت مان بکا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اشانا بزیر ہما مزود کہ تی کرا انت، مزود یک انچیں پوستا چہ چیزے جوڑ بیتے، وہدا صحابہ کرام ان کرا بیتا، بر یکی کرا یکی وتی زر مان کتگا، یکی وتی نا مان کتگا، ہر یک انسان کرا چیزے بیتا، پدا ہمشتا آئیا ہمے مزود تہا ہما کہ چیز کہ پوستا چہ جوڑ بی، ہمشتا پدا مانش کتگا۔ تو واجہ گو اے نایاں بزیر نمشتا مانش بکن۔ وہدے کہ گوشی تو اے نایاں چہ لہتے نا کشے زیرے، اے وڑا مکش کہ تو اشاں کشے گویا کہ ترا حرص ایں۔ نا، ہمے وڑا بزیر کہ اشان تہا تو بسمجھ کہ یک برکتے رب العالمین نازل فرمائیتا سبحانہ و تعالی۔ اے صحابی جلیل ارشاد فرمائنی، اے واجہ وہدے کہ اے نا منا داتا، فقد حملت من ذلك التمر كذا وكذا من وسق۔ اللہ اکبر۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا ء برکت ء بچار، اے نا چیچو تا سک کم ہوتا، بلے امشیا پدا اے مزوت تا ہما کتا، ہما کہ پوستا چہ جوڑ بیتیں۔ تو گوشی اے نا ما زرتگاں، کشتگاں، اللہ راہا ہرچ کتگاں، اللہ راہا خیرات کتگاں، 60 صاع، 60 صاع سک بازیں، حالانکہ نا سک کم ہوتا، بلے ما شما بزانیں درو پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا ء برکت بیتا۔ تو گوشی کہ اے نا منی گورا بیتگا، ما وارتا، وتی لوگ مردماں ہم داتگ، دگراں ہم داتا، اور اے نا دائماً منا گون بیتگا، وتی لانکا بستگا، حتیٰ کہ آ روچا خوارجاں تے عثمان غنی رضی اللہ عنہ شہید کو، آئیا چہ رند انقطع، رندا گڑا اے ہلاس بیتا۔ اللہ اعلم اے سستاں، کپتاں، چتو ہلاس بیتا، لیکن صحابی جلیل گوشی کہ آئیا چہ رند گڑا اے ہلاس بیتا۔ تو ما بچارے کہ 24 سالہ دا اے نا اے صحابی جلیل ء گوما بیتگنت۔ اے صحابی جلیل ء گورا بیتگاں اے نا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی ہجرت ء 11می سالہ وفات بیتا۔ حضرت عثمان غنی رضی اللہ عنہ سنہ 35 ہجریہ شہید کنگ بیتا۔ تو 24 سال یک عمرے کم و ناتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ء دعا ء برکتا اے نا اے صحابی ء گورا بیتگاں 24 سالہ دا۔ اللہ اکبر۔ اشاں انت کرامت۔ اے صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہما غریبیں اور فقیریں صحابہ کرام انتا شمار بیتا کہ آیاں گوشگ بیتا اہل الصفہ۔ اے صفہ یک انچیں جاگہے بیتگ، پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی شریف تہا روچ مرچی کہ اے جاگہ موجود ہے، لیکن نشان نہ داتگا کہ مردم انگہ اے جاگہ بزانا بیتکاں کہ انچیں کار بکناں کہ غیر شرعی کار انت۔ تو شاید ہمشے اے جاگہ پیسرے مسجد نبوی شریف تہا خاص بیتا، اہل صفہ جو غریب بیتگاں صحابہ کرام، اشانی رہائش ہمودا بیتا، ہمودا نشتگاں، یکیا صدقہ داتگ، یکیا تحفہ یارتا ہمشا داتا۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ہما غریبیں صحابہ کرام تہا شمار بیتا۔ وتی متعلق ارشاد فرمائنی، حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ گوشی کہ ما ہنچیں روچ من سرا گوستا، ہنچیں روچ من سرا اتکا کہ چہ شدا چی من کرا ہچ نہ بیتا ورگا، من چہ شدا چی بے ہوش بیتگاں۔ منی کرا چنگا کہ گوستا منا دیتگی گوشتی کہ اے گویا کہ بیمار انت و اشتا یک جنے مانے۔ مانا کہ اشی یک روحی بیماری گوں، یک روحی مریضے۔ حالانکہ اے وڑا نہ بیتا گوشی، ما چہ شدا چی گوشی بے ہوش بیتگاں کپتگاں۔ بلے بچار تو رب العالمین قدرت سبحانہ و تعالی گا، ہما انسان کہ زی غریب یا چند سالاں رند اللہ سبحانہ و تعالی مدینہ شریف امیر کو، مدینہ شریف امیر بیتگ اے صحابی جلیل، حالانکہ پیسرا غریب یا، بلے وہدے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دوران خلافت اتک تو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے صحابی جلیل مقرر کو کہ تو مدینہ شریف ءِ گورنر ئے، مطلب تو مدینہ شریف ءِ مستر ئے، امیر ئے مدینہ شریف ءِ۔ اور اے صحابی جلیل ءِ جو مزاج بیتا، ایشا مذاق باز کتا۔ کان رجلا مزاحا رضی اللہ تعالی عنہ۔ وتی شاگردانی گوما ایشیا مذاق کتگ۔ اے صحابی جلیل ءِ محبت، ہر یک انسانی ایشیا محبت کن، اے صحابی جلیل ءَ، آ یک نشانی ئے کہ انسان تئی ایمان ءِ نشانی ئے کہ تو ایشیا دوست دارے، اے صحابی جلیل ءَ۔ ایشیا محبت کنے، بلکہ ایشیا نہ فقط ایشی والدہ ہوں، یکی ایشی چتو ما گوشے کہ صحیح مسلم ءِ حدیث ایں، حدیث سک دراج ایں، حدیث ءِ خلاصہ ہمیش ایں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا لوٹے کہ یا رب العالمین، اتے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ والدہ بی بی میمونہ بنت صبیح رضی اللہ تعالی عنہا مسلمانی نہ، واجہ دعا لوٹے کہ رب العالمین ایشی ہدایت بدے، بلے دین اسلام قبول کن، ایشی دین اسلام قبول کو۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ سک خوش بی۔ حدیث سک دراج ایں، من شمارا خلاصہ فقط بیان کنگا آں۔ تو واجہ کرا ات چہ خوشیا چہ گریوگا ایں۔ گوشی واجہ اللہ بارگاہ دعا بلوٹ کہ یا رب العالمین، اتے ابو ہریرہ مطلب منا اور منی والدہ مسلمان مؤمن مارا دوست بدارا اور ما ہم آیاں دوست بداریں۔ تو واجہ دعا لوٹے، رب العالمین دعا قبول کو سبحانہ و تعالی۔ اتے ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، منا ہر یک انسان دیتا مسلمانیا، تو منا یک قدرتاً سبحان اللہ ڈائریکٹ اے منا دوست داشتگ۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دعا ءِ برکت ایں۔ لہذا ما ہم بایدیں کہ اے صحابی جلیل ءَ دوست بداریں، مئے دلان تہا یک محبتے بہ بی تمام صحابہ کرامانی واسطہ اور اے صحابی جلیل واسطہ خاص، اور ہمیش وڑا ایشی والدہ واسطہ بی بی میمونہ گا رضی اللہ تعالی عنہا۔ وہدے کہ ما گو کہ اے صحابی جلیل راوی السنہ، ایشی لقب دیگ بیتا کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت راوی انت، حدیث روایت کنوکیں، لہتے گمراہیں مردم، لہتے گمراہیں فرقہ اے صحابی جلیل سرا طعن کتگ۔ آیانی دلان تہا اے صحابی جلیل واسطہ یک بغضے بیتگ۔ اور یک اے بلاہیں نشانی ایں، ہر یک انسانے وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت سرا لوٹی طعن کنت، چہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ شروع کنتے۔ چی واسطہ؟ پرچا کہ گیشتریں حدیث جو روایت کتا تمام صحابہ کرام انت رضی اللہ تعالی عنہم اجمعین، اے صحابی جلیل گیشتریں حدیث روایت کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت۔ لہذا اے صحابی جلیل ءَ ہما انسان بغض کنت، آیانی دلان تہا ایشی واسطہ بغض مان انت، ایشی سرا طعن کننت، ہما مردم کہ آ واجہ سنت سرا لوٹاں طعن کناں۔ لہتے ہما کہ واجہ سنت اصلاً نہ مننت، گوشنت منکرین سنہ، و ہمے وڑا تے گمراہیں فرقہ ہم ہستیں، آ ہم اے صحابی جلیل سرا طعن کننت۔ شاید ہمشی کہ اے صحابی جلیل یک عظیم صحابی رضی اللہ تعالی عنہ، بایدیں کہ مئے دلان تہا یک محبتے بہ بی اے صحابی جلیل واسطہ، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ایش واسطہ دعا لوٹتگ۔ اے صحابی جلیل شاگرد 800 طالبا چہ گیشتر بیتگاں، بلکن لہتے صحابہ کراما چہ ایشیا چہ حدیث روایت کتا۔ بلے ہو، رضی اللہ تعالی عنہم اجمعین، وہدے کہ لہتے مردما گو کہ آدگہ صحابہ کرام انچو حدیث روایت نہ کناں انچو کہ اے صحابی جلیل روایت کنتے ابو ہریرہ رضی اللہ عنہ۔ اے حدیث صحیح بخاری صحیح مسلم تہا ایں۔ تو اش گوشتی کہ شما من سرا الزام جنگا ئے، بلے حقیقت دراصل ہمشیں کہ منی برات جو مہاجرین مکہ بیتگنت، آ گوں وتی تجارتا بازار تہا مصروف بیتگاں، آیاں تجارت کتا رضی اللہ تعالی عنہم اجمعین۔ و ہمے وڑا انصار مدینہ رضی اللہ تعالی عنہم اجمعین، آ ہم مصروف بیتگاں وتی مالانی گوما، جو آیانی کرا باغ بیتا، دگہ ہشت مال آیانی کرا بیتا مدینہ شریف تہا، آ ہمائی سنبھالینگا مصروف بیتگاں، بلے من وترا فارغ کتا اے چاریں سالاں من پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دائما ہمراہ بیتگاں، واجہ ہرچی گوشتاں من یاد کتاں۔ لہذا نی من گیشتر حدیث منی کرا انت کہ من آیاں روایت کناں چہ واجہ ءَ چہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ، الصلوۃ والسلام۔ تو اے بہرحال یک کسانیں مختصریں تعریف یا اے صحابی جلیل ءِ۔ نی پش کپت کہ اے صحابی جلیل ءَ چنچو حدیث روایت کتا چہ واجہ مبارک سنت ءَ چہ۔ ما بزانیں کہ اے صحابی جلیل اولی نمبر ءَ انت۔ اولی نمبر ءَ کیت انت، چونائی صحابہ کرام ءَ جو حدیث روایت کتا 1000 ءَ چہ گیشتر، آ ہفت صحابیاں، لیکن اے ہفتینانی تہا اولی صحابی جلیل ہمیش انت۔ چنچو حدیث ایشی ءَ روایت کتا، نی ایشی ءَ شری سرا دلگوش بکنے، وت کرا بلکتے۔ 5374 حدیث، 5374 حدیث۔ اور ہما حدیث کہ صحیح بخاری، صحیح مسلم تہا موجود انت، گوشنتے المتفق علیہ، متفق علیہ حدیث، آیانی تعداد چنچکیں؟ 326، 326، 326 حدیث، اے متفق علیہ۔ و باقی فقط صحیح بخاری تہا جو حدیث موجود انت اور آ حدیث کہ صحیح مسلم تہا موجود نہ، آ فقط صحیح بخاری تہا موجود انت، آیانی تعداد 93 حدیث انت۔ 93 حدیث فقط صحیح بخاری تہا موجود انت۔ اور آخری ہمشیں کہ صحیح مسلم تہا فقط اے صحابی جلیل چچو حدیثاں، مطلب اے حدیث فقط صحیح مسلم تہا انت، صحیح بخاری تہا اے حدیث موجود نہ، اے حدیث فقط صحیح مسلم تہا انت۔ اور اشان تعداد چنچکیں جو صحیح مسلم تہا انت، آ 98 حدیث انت، 98 حدیث فقط صحیح مسلم تہا انت۔ تو اے چنانچہ یک کسانیں مختصریں تعریف یا اے صحابی جلیل رضی اللہ تعالی عنہ۔ تو اے چنانچہ بہرحال مئے مرچگیں موضوع ءَ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائیں، مئے عملانی اصلاح بفرمائیں، مئے چک و اولادانی اصلاح بفرمائیں۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم اجمعين۔